Bonjour mes amis, j'espère que vous allez bien. Voilà, on se retrouve encore une fois dans une nouvelle vidéo par rapport au premier chapitre de la boîte à merveilles. D'accord? On va continuer avec la lecture, le traitement et l'analyse, l'extraction des figures de style et même les champs lexicaux. Merci. Voilà, on commence. Ma mère me calma. Je t'emmène prendre un bain. Je te promets une orange et un œuf dur et tu trouves le moyen de brire comme un âne. Ma mère me calma, l'homme dit Ali, hed donc calma, un verbe, le passé simple. Je t'emmène prendre un bain, je t'emmène prendre un bain, je te promets qu'un wedek, une orange, l'aymouna, et un œuf dur, m'slora. Et tu trouves le moyen de brire comme un âne. Fana, moyen de brire comme un âne, c'est brire comme un âne. Yani ghatlqa wasila bach tnhaq kalhimar. Wahadi, c'est une comparaison. Voilà, l'outil de comparaison, les Canadiens, wa comme. Tu as compris? Donc, le comparant, les wa, le comparé, les wa tu. Wahada, kanhadro ala, matalan. على سيدي محمد الام ديالو اللي كتوجه عليه الهضره مع لو كومباري اللي هو انان tu toujours au quittant je répondis وانا باقي كنت مخصص je répondis جاوبت انا répondis عاوتاني في الباسي سامبل je ne veux pas aller en enfer ما بغيتش نمشي لجهنم واش هو فريمون غادي لجهنم لا غادي للحمام ولكن غادي لبلاصه كتشبه لجهنم واش دير لينا اوتي دو كومباريزون باش قال لينا انه انفير نو فهنا غادي نقولوا اش اون ميتافور هاد لا فراز هادي دونك je ne veux pas aller en enfer donc c'est une métaphore elle leva les yeux au ciel et se tut. Shkouna yad elle, la mère d'yal ou li yal la zoubida. Elle leva les yeux au ciel, zet l'ayon d'yal el sama, se tut, ou, sktet. Donc, le verbe se taire. Donc, se leva aoutiani, passé simple, on a aoutiani, se taire, le passé simple. Confondu, tcharbkolel omor, partant de niaiserie, bhed l'kem l'kbir d'yal l'hamak. Donc, tchalatatelel omor, bhed l'kem l'kbir, بهذا القدر الكبير ديال الحماقه اللي كيخرج سيدي محمد علاش حيت ما قال لها هو ما بغيش يمشي لونفير Je crois n'avoir jamais mis les pieds dans un bain mort depuis mon enfance. قال لنا كنعتقد يعني لو ناراتور ادولت باقي كيهضر معنا هو كانه كبير قال لك وباقي حتى الان حتى هذا المومون ديال ليكريتور ديالو قال لك ما عمرني باقي حطيت رجلي في الحمام من الصغر ديالي يعني من البيريود اللي كانت كدي الام ديالو ما عمرو مشى للحمام مره اخرى جو كخوا نافوار جامي ني لي بيي ما عمرني وضعت الارجل ديالي دون ان بان مور الحمام البلدي دوبي مون انفونس منذ الصغر ديالي اون فاغ ابريونسيون اي ان سونتيمون دو مالاز اون فاغ ابريونسيون فو دير تخوف تخوف اللي هو غامض كتشدني واحد تخوف غامض ان سونتيمون دو مالاز واحد احساس بالخوف احساس بعدم الارتياح مون توجور امبيشي دون فرانشير لا بورت كانوا ديما كيمنعوني مون توجور امبيشي ديما كيمنعوني دون فرانشير لا بورت يعني انه ندخل مع الباب هاد اون فرانشير هاد اون هادي نديرها بشي كولور كيف ما بغات تكون هاد اون هادي راه هي لو بان مور او هي لونفير دونك هاد اون رجعت لينا على كاع هاد الكلمات هادو لونفير لو بان مور اي اون دون فرانشير لا بورت ا بيان ريفليشير و في التفكير اللي كيكون متاني التفكير اللي هو جيد جو نيمي با لي بان مور انا ما كانش Je n'aime pas, pardon, je n'aime pas les bains morts. Un homme aziz chalia, l'hammamat. Un homme aziz chalia, au lieu de chigoulina, je déteste, galina, je n'aime pas, phrase, les faire la négation. Donc, c'est une litote. C'est une litote. بالنسبة للناس اللي كيشوفوا أول مرة كتعرف هاد لا فيديو هادي وكيشوفوا أنه كنجبد لي فيكور دو سي بلا ما نشرحهم شوفوا لي بروميير فيديو لي فيديو بريسيدونت اللي كتخدمت عليهم راه دويت على كل فيكور دو سي وشرحتها وعطيت فيها أمثلة
la promiscuité, l'irtilat, la promiscuité, l'espèce d'impudeur, donc, ou l'ihsas, ou la hadak al noua, dial qillat al haya, donc, qillat l'ihtiram ou qillat al haya, et de laisser aller, donc, laisser aller, il y a, adam l'ihtimam, adam mouraat, ما كناخدوش شي حاجه ب بسميتو بجديه que les gens se croient obligés d'affecter une nation qui donne على انها ملزمه انها ديرها او de tel lieu mon écart عاوتاني او mon écart يعني فهاد الاماكن mon écart كتبعدني منهم عاوتاني mon écart راه هي كترجع ليا على هاد اون كترجع ليا على الحمام كترجع ليا على لونفير دونك شنو بغى يقول لينا هنا قال لينا على انه هو راه ما كيحمش الحمامات علاش حيت ما فيهم الاختلاط ليسبيس دامبودور اللي فيهم قله الحياء وقله الاحترام واحد الجوغ ديال قله الاحترام دو ليسيالي اللي هي التهاون في واحد التهاون عدم الجديه كو لي جون سي كرو اوبليج على انه هاد الناس كيظنوا راسهم انهم ملزمين دافكتي انهم يستخدموها في هاد الاماكن هاد الشيء هو اللي كيخليني انا نبعد منه اشنو هو يبعد يبعد من الحمام الا رديتو البال هنا لا بروميكسويتي هادي لا كوز الاولى ما كتخليش يمشي ليسبيس دامبيدو قله الحياء والتهاون هنا راه استخدم لينا اون انيميراسيون فهاد لا فراز هادي دونك فوالا سي اون انيميراسيون اللي فيها الاختلاط وقله الحياء والتهاون هادي سي اون انيميراسيون تعداد وفوالا وقلنا هاد اون هادو كاملين راه كيرجعوا لينا على لو بان مور نغيروهم هنايا دونك في كولور اللي هي فوالا اما سطرت عليهم لو بان مور كيرجع لينا على هاد اون هادي دلينا عليه عاوتاني هاد اون ها هو عندنا هنايا ان بان مور و عندنا عاوتاني اون انفير فوالا باراغراف سويفون ميم انفون كوني طفل واخا انا مازال صغير جو سونتي سورتو سو غرويمون كنت كنحس في قاع هاد الازدحام هذا دو كور اونيد ديال الاجساد الفازقه الاجساد المبلله دون سو دومي جور في هاد النص فيهم يعني هما الحمام عندهم كان كيدير لهم نص نهار كتعرفوا انه العيالات ملي كتمشي للحمام كتمشي تسكن فيه تما كاينه كتغرق ما كتبقاش تخرج دونك فهاد الدري الصغير مشى معاهم في الما كيمشي مع الام ديالو كتبقى نص نهار وهي في الحمام دومي جور انكيتون هاد الناس منتصف اليوم المقلق اون اودور دو بيشي اللي كاينه فيه اش رائحه الاثم شفناها في لا بروميير بارتي سونتيمون تري فاك احساس اللي هو غريب غامض سيرتو à l'âge où je pouvais encore accompagner ma mère وبالضبط في هذا السن هذا اللي كنت مازال كنمشي فيه مع الام ديالي للحمام البلدي مي كي بروفوكي اون موا ان سيرتان تروبل ولكن اللي كيخليني انا نحس بالاضطراب فوالا Dès notre arrivée, nous grimpâmes sur une vaste estrade. Rélosanna, trendan, wahed, estrade, mentaqat, tqdar tqoul sda, tqdar tqoul lmakan li kadkhol fih, l'estrade, ghayr kadkhol katlqa bhal dak lmrah, estrade, couverte de nattes li kan mghatti bl'hasa'ir. Hsira, fih hsira. Après avoir payé 75 centimes, min ba'd ma khalsou, 75 centimes à la caissière, nous commençâmes notre déshabillage dans un tumulte de voix aiguë. من بعد ما خلصنا ديك 75 سنتيم بدينا كنبدلو في الحوايج ديالنا ولا كنحيدو في الحوايج ديالنا دون ان تيمولت فواحد الضوضاء دو فوا ايغو ديال الاصوات العاليه ان فاي فيان حركات ديال الذهاب والمجيء ولا بديتو البال الذهابه راه العكس ديال الجاء دونك سي اون اونتيتيز الناس اللي فهمت معايا لونتيتيز في لا بروميير بارتي ولا دوزيام بارتي دونك لونتيتيز هما الوقت اللي كتكون عندنا في لا فراز دو زونتونيم deux mots contraires يعني جوج كلمات اللي هما متناقضين كنقولوا عليهم اش اون انتيتيز دونك ان فان فيان كونتينيو دو فام ا موتيي ابيي يعني ديال النساء اللي هما منتصف
عاريات يعني نصف عاريات يعني لابسات شويه وما لابساتش شويه. Des ballons de leur énorme baluchon de cafeton. Des ballons, il y a des ballons de leur énorme baluchon de cafeton. De gros am dialom de cafeton qui traduit maintenant le cafetan. Il y a une rose am les âmes, le cafetan et de mansouria ou le mansouriette. Des chemises et des pantalons où les filles ont chemisettes ou filles ont les pantalons. Des haïk aglons. Il y a des haïk les kounoum zawoukim. Il y a des zawakat de soie. D'une éblouissante blancheur, يعني فيهم زواقات بشبايات اللي كيكون لامع. فهنا الا رديتو البال هاد لي فراس فيهم بزاف ديال لي فيرغول فما عندنا الا اون انوميراسيون. علاش؟ حيت ما قال لينا كونتينيو. نعاودو من هنايا. Voilà, des ballons de leur énorme baluchon, des cafetons, ou le hajj, des cafetons, et des mansouria, des chemises, et des pantalons, des haïkaglons de soie d'une éblouissante blancheur. Fana, adna, la phrase a dit, kemla, c'est une énumération. Maintenant, telle blancheur. C'est une, pardon. Voilà. C'est une énumération. Toutes ces femmes parlaient fort, gardent que t'as gesticulaient avec passion, qu'attirent, bicharaf, bihob, poussaient des hurlements inexplicables et injustifiés, ou qu'attirent, tariq, غير مفسرة وغير مبررة. فهنا عاوتاني الا رديتو البال هاد الفراز هادي كاملة راه عندنا فيها اون انوميراسيون. ولكن راه فيها واحد الايبيربول. الايبيربول فين كاين؟ شنو هو الايبيربول؟ سي لو فات دو ديتوليزي اون نت اكزاجيراسيون. شنو هي اون نت اكزاجيراسيون؟ شي واحد كيزيد فيه بزاف كيقول لك وراني مت بالعيا. ما يمكنش تموت بالعيا، كون متي كنا غندفنوك. ما يمكنش تموت بالعيا. كتقول شي واحد راك تقبتي ليا ودني بالغوات، كنت قبلك ودنك كاع ما غاتبقى تسمع. تبقين دونك فانا كتسنى شي واحد قدام باب الدار كتقول لي وصاحبي عام وانا كنتسنى فيك، كون عام وانت كتسنى فيك ما تمشي لدارهم، كتسنى فيها الله خمسه ديال الدقائق. هادي سي اون نت اكزاجيراسيون. فين كاين عندنا حنايا نت اكزاجيراسيون؟ دي زيغلومون. دي زيغلومون راه هو العواء تاع الذئاب، صوت ديال الذئاب. هاد لي زيغلومون هذا لو ناراتور استخدمو غير باش يبين لنا على انه راه فوالا راه كان واحد الصوت بطريقه متكرره ولكن زاد فيه. دونك سي ان نيبربول. Je retirais mes vêtements, حيت الملابس ديالي, et je restais tout bête, وبقيت بحال شي مسطي, بحال شي ابلة, بحال شي احمق. Les mains sur le ventre, ou l'aïdi ديالي موضوع على البطن ديالي, devant ma mère, lancée dans une explication avec une amie de rencontre. Devant ma mère, lancée dans une explication, l'homme ديالي اللي بقات كتفسر كتهضر, avec une amie de rencontre, مع واحد الصديقة, يلا تلاقات بها, صديقة يلا تلاقات معها, بدات كتجمع معها. Il y avait bien d'autres enfants, ou canaux, aïdan, atfal, akharin. Mais, ils paraissaient à leur aise, ou canaux, atfal, akharin, canaux, qui ben, ou ma imelou, canaux, mertiahin, ela, kint, en malaise, ou canaux, atfal, akharin, canaux, ash, canaux, à leur aise, yani, l'ex, dialou, mou, ma canaux, mertiahin, ou ana, ma, li, ma, kitch, mertiah. Ana, ma, kanah, mish, l'hamma, ou, l'kanou, ma, ando, adi. Ashnou, canaux, hadou, kifash, kan, ki ben, alium, anahum, paraissaient à leur aise, couraient entre les cuisses humides, qui jouaient ma bille afrad moubellala, afrad diel men, diel l'ayalat. Les mamelles pendantes, yani tedi, ou nouhoud, li oma moutadalliya, diel men, diel l'ayalat. Donc, hana, had, l'afrad, wesh hana, vraiment, wa ki jouaient ma bille afrad, ra ki jouaient ma bille l'ayalat. Wesh vraiment, wa ki jouaient ma telen ma bille nouhoud, ma bille soudor diel l'ayalat. Non, ra ki jouaient ma bille l'ayalat. فانا ملي كنبغي نعبر على واحد الانسان وكنعبر عليه بشيء منه عندنا واحد لا فيغور دو سيل اللي كنسميوها سينيك دوك. شنو هي هاد السينيك دوك؟ هادي السينيك دوك كتستخدموها كاملين. مثلا تخيلوا على انه كتقراو نتوما في شي ليسي، واحد الاستاذ داير موستاش مثلا ما كيحسنوش، موستاش كبير، كتقول لصاحبك غنمشي نقرا عاوتاني عند الموستاش. واش انت كتقرا عند الموستاش ولا عند الاستاذ اللي داير الموستاش؟ فانت نعتيه وعيطتي عليه باش بالموستاش. شي واحد مثلا كيلبس ديما نفس الشوميز، نفس القميجه، ديما نفس القميجه، نفس القميجه، نفس القميجه، كتولي تقول للصديق ديالك والقميجه عاوتاني راه غيبرز لينا راسنا. فهنا انت نعتي السيد، استخدمتي اش جزء منه ولا كيدل عليه هو كامل. تقين فهادي كنسميوها حنايا اش سينيك دوك.
دونك فهنايا لي كويس واش كانوا فريمون كيجريو ما بين الفخاد مقطعو مليوحه نو ما بين الصدور مقطعو مليوحه نو كانوا كيجريو ما بين العيالات اللي كانوا في الحمام فهادي ما هي الا اون سينيك دوك سينيك دوك ديما الشيء كيدير ليا على المجمل شيء كيدير ليا على واحد المجموعه الا قال لك شي واحد انا راه شفت واحد لو فوال في البحر راه ما شافش فوال راه ما شافش الشراع راه شاف باطو تبقاي دوك فهنايا هاد الكلمات وهاد الاشياء كتكون كدل على واحد المجموعه كنسموها سينيك دوك دونك لي مونتان دو بالوشون وكيجريو حتى ما بين جبال تما عندنا عاوتاني ايبربول الا بغيتو جبال ايبربول سطر عليها هنايا دونك دي مونتان دو بالوشون جبال ديال اش ديال تيان فيير دو مونتري لور فونتر بالوني فيير هي كيحسو بالفخر باش يوريو هاد الاطفال هادو كل واحد كيوري كرشو المنفوخه اي لور فيس غريز ويوريو المؤخرات ديالهم السمراء او الرماديه فهمي الا بغيتو حتى هنا عاوتاني معدا من هنايا حتى لهنا هاد لافراس كامله شوف شحال من فيغور دو ستيل لقينا فيها راه فيها حتى انوميراسيون ما نقدرش نلون باش ما نغيرش التلوينات ولا نلون من هنا حتى لهنايا بلو جون فوالا بلو جون راه انوميراسيون ونرجع لهادي لي كويس هادي راها سينيك دوك فوالا نتوما غادي تعرفوا الكيسان فوالا فهادي كلها من هنا حتى لهنا انوميراسيون جات في وسط منها السينيك دوك وجات معاها حتى ايبيربول تبقين ف مجموعه ديال الاشياء مجموعه ديال لي فيغور دو سيل خصكم تضبطوها وتعرفوها وكيف ما قلت لكم انا دو توت فاسون غادي ندير واحد لا فيديو اللي غادي نشرح فيها سبيسيالمون لي فيغور دو سيل وغنبداو نديرو فيهم دي زيكزارسيس دو طون طون غادي يكونوا دي فيديو لايف في لاباج ديالي فيسبوك اللي نخدم فيها مع التلاميذ ديالي كيفاش يتعرفوا على لي فيغور دو سيل باش نقدروا نميتريزيوهم اكثر وهادشي كامل ما عليكم الا ديروا جيم وتبارطاجيو لي فيديو باش تقدروا تستافدوا اكثر Je me sentais plus seul que jamais. حسيت براسي انه انا وحيد اكثر من اي وقت مضى. عاوتاني دوينا على بلوس او كو. هذا سي ان اوتي دو كومباريزون. دونك فهنايا عندنا اش واحد لا كومباريزون. جيتي De plus en plus persuadé que c'était bel et bien l'enfer. كنت اكثر فاكثر غادي كنقتنع على انه انا راني داخل فين؟ داخل جهنم. شكون هو اللي عمر سيدي محمد راسه بالافكار بجهنم؟ شكون؟ بوه اللي كان كيعاود لي قصص على الجنه كان كيعاود لي قصص على جهنم. شكون هو اللي كان كيعمر لي راسه بالغيب بالافكار اللي هما كتدل على عالم ديال مخفي عالم فيه ملوك وعالم فيه مثلا امبراطوريات وفيه دي ليجوند فيه اساطير اللي هو عبد الله لي بيسي هذا ما كان الا تذكير J'étais de plus en plus persuadé que c'était bel et bien l'enfer. Dans les salles chaudes, l'atmosphère de vapeur, les personnages de cauchemar qui s'y agitaient. Donc, هنا فين دخلنا حنايا dans les salles chaudes, l'atmosphère de vapeur, الغرف الحارة الساخنة, l'atmosphère de vapeur, كاين واحد الجو واحد المناخ كله ضباب. Les personnages de cauchemar, كاين شخصيات ديال الكوابيس, qui s'y agitaient les كثيرة الحركة, la température finir par m'anéantir, والحرارة كتنتهي بأنها تستنفذني, كتنتهي بأنها تقتلني. الحرارة ما يمكنش تقتل شي واحد, فأنا ما هي إلا ايبربول, نعطيوها هاد الكولور هذا, فوالا سي ليبربول. Les paroles. Je m'assis dans un coin tremblant. Brekt wahad l kont wahad l janib tremblant. Ana kentraad de fièvre et de peur. Kentraad w kenkhaf men ash men l humma kitraad men l humma w men l khouf. Je me demandais ce que pouvaient bien faire toutes ces femmes qui tournoyaient partout. Kint kensour rasi chno jayin had l ayalat يديروا في الحمام اللي جايين كيدوروا في جميع الانحاء كوري دون تو لي سونس كيجريو في جميع الاتجاهات ترينو دو غران سو دو بوا كيجروا معاهم سطوله كبار ديال دو بوا من الخشب دي بوردون دو بويونت اللي مليئين كيبدا يتكفح منهم الماء اللي هي كتغلي
qui m'éclaboussé au passage, les qui trouèlent, les qui tachèlent, les qui ont des zines. Fait de la phrase, elle dit, menanaya, htelanaya, je me demandais, htel au passage. Voilà, c'est une énumération. Les énumérations, rakinim z. Pardon. Voilà. Je me demandais ce que pouvaient bien faire toutes ces femmes qui tournaient partout, couraient dans tous les sens, qui j'ai traînant de grands sauts, qui jarrent, stola de bois, débordant d'eau bouillante, qui, qui m'éclaboussaient au passage, les canons qui rouillent, on met des zètes. Ne venait-elle donc pas pour se laver? Mais quand nous j'ai une homo? C'est une question. On a de la question. Donc, madame, c'est une question rhétorique ou la question oratoire. Question rhétorique ou la question oratoire. Je n'ai la question rhétorique ou la question oratoire. Il y a ce sujet. Les ana quand parfois on a raf les jawab dit homo sbaqan. سؤال اللي مثلا كنقولوا في اللغه العربيه سؤال انكاري او سؤال استنكاري كيف ما كيقولوا ليه تبقين يعني انا كنسول وعارف الجواب ما كنتسنى حتى شي واحد يجاوبني il y en avait bien une ou deux qui tiraient sur leurs cheveux ولكن راه كانوا il y en avait من بين هاد العيالات من بين هاد العيالات هادو il y en avait bien une ou deux, quand tu ou la juge, qui tiraient sur leurs cheveux, les canons qui jurent les canons qui restent au charme. Assises, canons berket. Les jambes allongées, elles jouent le mot d'aide. Protestant d'une voix haute, ou qui ch'tekiou, ou qui ch'tijou, ou à t'sent les wa'ali. Mais, les autres ne semblaient même pas s'apercevoir de leur présence et continuer leur éternel voyage avec leur éternel saut de bois. Mais, les autres, ne semblait même pas s'apercevoir de leur présence. Ma kanch kibel, hta un homme qui l'a hdou le wujoud dialo. Dialo même, donc les ayalat qui radient de stola dialo, ma kanch qui l'a hdou le homme qui n'est ayalat qui reste. Et continue leur éternel voyage, ou comme qui comme le dakle, le tsefir dialo, donc les va-et-vient dialo, m'redet jayet, éternel. Yannul ebedi. Wesh ou ma vraiment comme qui drou tsefir ebedi. Non, ma kanch qui drou tsefir ebedi. Ma kanch qui drou tsefir ebedi. Donc, fahnaï adna, hyperbole. Éternel voyage. Ah, nous, qui m'chiou, il reste le, chortou, il amrou le ma, ou rejoui, il recouvre la isa. Pardon. Voilà. Avec leur éternel saut. Voilà, du tout le bel, on a un éternel. On a un éternel. Enfin, éternel, éternel. Voilà, c'est une répétition. Tu as un éternel, tu as un éternel. Leur éternel saut, le saut, la dialou, l'abédien de bois. Ma mère, prise dans le tourbillon, le omdiali, l'irdetahed, d'ouem, émergeait de temps en temps une masse de jambes et de bras. Ou tiens, une masse de jambes et de bras. Fouahad kimmiye kbira diel afrad ou diel aidi. Fahna gadi nadro ou tiens, ala ash ala sinikdok. Sinikdok, l'igna, mika nadro ala ajzaa, kadliya ala la totalité. Me lancer une recommandation katiban bach ta'atayni wahad nasiha. Ou une injure, ou la ta'atayni wahad sabta'irni ma'yourat l'uhalia, que je n'arrivais pas à saisir les makadash n'fama. Il disparaissait, ou quatre tiers, ou tiers. Devant moi, dans un seau vide, il y avait un peigne en corne, quand fille, ouahad le machta, d'ami, fouahad stalkhawi, quand fille, ouahad le machta, d'yel garn. Un gobelet de cuivre bien mystiqué, quand fille, ouahad le gorraf, d'yel nhaes, mzawak mzien. Des oranges et des œufs durs, quand fille, limoun, ou quand fille, hta, bayd maslouk, fahnaya. غادي نجي من هنا حتى لهنا وغادي نقولوا هذه سي اون انوميراسيون Je pris timidement une orange, je l'épluchai, خديت
بخجل واحد ليمونة وقشرتها je la suçais là كترجع للليمونة مسيتها pendant longtemps مدة طويلة le regard vague والنظرة ديالي غادة وكتضبب je sentais moins l'indécence وليت كنحس بأقل l'indécence اللي هو كنحس اقل بالخجل وقله الحياء اللي كانت يعني قل عندي الاحساس بالخجل دو مون كور دون سيت بينومبر في هذا الدار هذا اللي انا فيه الظل ديال الصال السخونه ديال الغرفه السخونه اللي هو فيها في الحمام جو لو ريغاردي سو كوفريغ يعني كيشوف الجسد ديالو لو كترجع على لو كور جو لو ريغاردي سو كوفريغ دو غروس غوت دو سوار بقيت كنشوف فيه هو كيتغطى بقطرات كبيره ديال العرق et je finis par oublier les femmes au fil akhir nsit l'ayalat qui s'agitaient علاش قال لنا نسى العيالات حيت مع كنا في واحد لا بيريود بالنسبه للدراري كنهضر على الدراري كنا كنمشيو مع الامهات ديالنا للحمام فاش كنا صغار اما من دوني مني كتبدا تكبر شويه كتبدا تعرف انه كاين اختلاف ما بينك وبين النساء كتبدا تحس بانه انك راه في مكان ما كينتميش لك انك في بلاصه ماشي ديالك ما تقدرش تبقى تحرك كتبدا تحشم بزاف ديال الاشياء فهو هادشي اللي وقع لي فانا استطاع انه يتناسى من كل الليمونه استطاع انه يتناسى كاع هاد المشاكل اللي كانت قله الحياء اللي كان فيها هو je le regardais se couvrir de grosses gouttes de sueur Et je finis par oublier les femmes qui s'agitaient, nissa, likant katharrak. Leurs seaux de bois et leurs grosses, et leur voyage inexplicable, ou had l'harakat dialum likant ghayr mubarrara autour de la pièce, hawla had l'ghorfa hadi li kunna hna fiha. Ma mère fondit sur moi, l'om diali, tlahat aliya, elle me plongea dans un seau d'eau, rchatni, skbat aliya, l'mouhim skbat aliya, l'ma, rchatni, fouah tstal ta l'ma, mou couvrit la tête d'une glaise odorante, ou d'art liya frasi, wahad, bhal tain, bhal, wahad l'madda, le d'art liya frasi, li kant andha raiha, n'goulou hna shampoing d'aba, mais flouah t'qdim, kanou kidirou bhal wahad tain, kanou kijitou kirqdou, ou kidirou fras, nsat liya smitou la kitba ad l'attar. Glaise odorante, et malgré mes cris, et mes larmes, me noya sous un flot. برغم من الصراخ ديالي والبكاء الدموع ديالي me noya غرقاتني sous un flot فواحد الكم كبير دانجور ديال السب اي دو فو وديال النار النار علاش كترجع كترجع على الماء اللي خوات عليا فالماء اللي خوات عليا هنايا واش هو كان نار كان غير سخون دونك فهنا نقدروا نقولوا عندنا واحد الميتافور ونقدروا نقولوا حتى انه عندنا hyperbole métaphore يعني راه ماشي نار فوالا عندنا ميتافور وعندنا حتى hyperbole حيت مع راه قال لك هو خوات عليا النار لا راه كان غير قريب من النار elle me sortit du seau خرجتني من السطل me jeta dans un coin comme un paquet لحتني في واحد القنت بحال شي رزمه بحال شي حزمه فهنايا عندنا une comparaison L'outil de comparaison d'Yana Wacom. Voilà. Disparu de nouveau dans le tourbillon. Mon désespoir dura peu. Ou قلت الامل ديالي ou le désespoir, les خيبت الامل ديالي. بقات غير شويه. Je plonge la main dans le seau à provision, chit l'aide d'yalit, stall l'ikant fil ma'ouna, et je prie un œuf dur, dit baydam slora. Gourmandise, l'ikant, madaqa, jamil. Dont j'étais dont, c'est un pronom relatif, kif ma hna chfna ou manqabel, kina ou, kina ki ou kina que. Comme sinon, les pronoms relatifs simples. Dont j'étais particulièrement friand اللي كنت انا بالخصوص كتعجبني فريون جايه من فريونديز يعني وكانها حلوه بزاف يعني انا البيض مسلوق كيعجبني درجه كبيره بزاف je n'avais pas encore fini d'en grignoter le jeune باقي ما انتهيتش في الاكل ديال الصفار ديالو que ma mère réapparut الام ديالي عاودت بانت عاوتاني دو نوفو m'aspergea عاودت عاوتاني خوات عليا alternativement d'eau bouillante et d'eau glacée d'eau بويونت كاين اللي غايقول لي استاذ راه كاينه دو وكاينه دو سيتون ريبيتيسيون ولكن الاساس راه ماشي دو اللي معوده راه كاينه عندنا دو بويونت اللي هي ماء مغلي
وماء بارد يعني المغلي والبارد راه سيتون انتيتيز، الكلمات اللي هما متناقضين تلاقاو عندنا في نفس الجمله. مو كوفري دون سيرفييت، مو كوفري دون سيرفييت اي مون بورتا ا موتي مور، وزتني وانا منتصف ميت. واش انا منتصف ميت؟ ما يمكنش تهزني وانا منتصف ميت، يعني نصف ميت. دونك هنايا سي دي بيربول، منتصف ميت تقصد ديني السبيطار. الير فري سور ليستراد اون بالوشون، خرجتني ليستراد عاوتاني المراح فين كاينين، فين كيحطوا العيالات الملابس ديالهم، اون بالوشون اللي كاينين فيه دوك الروزام ديال العيالات. جو لونتوندي دير على كاسيير، سمعتها كتقول للسيده اللي كتخلص لا لافتون جو تو ليس مون فيس، لا لافتون نخلي لك الابن ديالي. Je n'ai pas eu encore une goutte d'eau pour me laver. باقا ما لقيتش حتى قطره ليا انا باش نعوم. عاوتاني هذا نقدروا نقولوا ايبيربول، دونك هي النهار كامل وهي كتسارى في الحمام وباقا ما لقات حتى قطره باش تعوم. اي تا مو وبالنسبه ليا انا ابيتوا تي دوميو، لبس راس البصله. دونك انا ما قالتش لي انت بحال راس البصله، قالت لي راس البصله هو ماشي راس البصله، بحال راس البصله ما كاينش لي تي دو كومباريزون، غادي نقولوا اون ميتافور. Voici une orange pour t'occuper. وهادي ليمونة تسلى بيها ولا شغل راسك بيها الى بغيتو. Je me trouvais seul les mains croisées sur mon ventre. الايدي مالك croisées مربعة sur mon ventre، مربعة على البطن ديالي. اون فلام البطن ديالو اللي كانت شاعلة فيه العافية، يعني كيحس بالحريق في البطن. دونك البطن ديالو نقدروا نقولوا هنايا راه عندنا حتى ايبيربول وعندنا اون ميتافور، يعني كانوا عنده دي فلام في البطن ديالو، يعني كان عنده احساس وكانه، ما كاينش عندنا وكانه، فهنايا اون ميتافور. بلو بيت كو جامي، بلو بيت كو، بلوس بلو بيت كو، دونك سي اون كومباريزون لبريتون. جامي او ميليو دو، بلو بيت كو جامي او ميليو دو توت سي انكونو، من وسط جميع هاد العيالات اللي ما كيعرفهمش، اي دو لوغ فاستيو بانوشون، وسط هاد الرزم ديالهم دو لوكس فاسيو اللي هي غالية اللي هي كتسوى ثروة بالنسبة لهم. جو مابيي كنت كنلبس ابيا مصرفة في الباسيسا. ما ميغ فا ان مومون مونتوغي اتخواتمون لا تيت، جات في واحد اللحظة طورات لي راسي لا تيت دون اون سيرفييت كاين منو سو لو مونطون اللي عقدات عليا تحت من لو مونطون، لو مونطون هي هاد البلاصة هادي تحت من المهم راسي من هنايا تحت من وجهي. كي مو فيزي دونك مونطون me munit de toutes sortes de recommandations, tatni jmeh el anwa' dial el awamir, il s'engouffra ou tsertat dans la salle chaude par cette porte qui me faisait face et d'où s'échappaient toutes sortes de rumeurs. Yani tatni jmeh el anwa' dial el awamir ou tsertat fin f les salles f el ghuraf sakhina par cette porte من هذا الباب هذا اللي واقف قدامي اللي كاين قدامي واللي كتخرج منه جميع انواع الشائعات. شائعات ماشي شائعات بحال ديك الاصوات، المهم ملي كتحل داك الباب كتبدا تسمع داك الصوت ديال بابا بابا ديال الحمام. دونك هو اللي بغى يسمي لينا هويا الشائعات. جاتوندي سور ليستراد جوسكو سوا، بقيت كنتسنى حتى المساء. دونك هو بقى النهار كامل هو في الحمام. ما ميغ فيني باغ فينيغ مو روجواندغ، الام ديالي عاد باش خرجات ليغ ايبويزي، جات سخفانه بالسيف بقات النهار كامل في الحمام. Se plaignant de violents maux de tête ou katchka b'alam fras. Heureusement pour moi, dit Kalima Mouhimma. Heureusement, b'nisba le narrateur, galak, l'husn haddi, pour moi, ces sciences de bas mort étaient assez rares. يعني بحسن حظي انه لو با مور كان اسير. علاش قال لكم البروف ديالكم واه سيدي محمد كان كيمشي للحمام بزاف؟ نو. شنو اللي خلاك تقول نو؟ علاش هي نو؟ راه سي ايتي اسي غار، دونك سي سيونس دو با مور ايتي اسي غار، وانه لو ناراتور كان عاجبو الحال ما كانش كيحملو حيت ما قال لنا اوغوزمون. ما مير نو فولي بوان سومباراسي دو لونفون امبوتي اي مالادغوا كو جيتي، الام ديالي ما بغاتش ما بغاتش تبقى تحس بالاحراج طفل الارعن والاخرق اللي كنت عليه اللي هو انا مثلا. دونك انا غادي نقولوا في هاد لا فراز هادي راه هي لو ناراتور نيمي با لو بامور. اسكو لو ناراتور ام لو بامور؟ نو. علاش؟ حيت ما قال لنا اوغوزمون او لا سي سيونس دو بامور ايتي اسي غار. Pendant son absence, j'étais livré. يعني في الوقت اللي كتكون الام ديالي خارجه او اللي كتكون في الحمام، ما كتمشي الحمام ما كتدينيش.
J'étais livré, à mes timides fantaisies, je courais, pieds nus, dans le deux, le quartier, dans le derb ou le quartier. C'est pour ancrer, donc, c'est pour ancrer les événements hindous dans un contexte, les lois, typiquement marocains. Imitons le pas qu'a donné des chevaux, yani, on a parfois, je vidais simplement ma boîte à merveilles, ou fad mrat, basata, kemchi l'ab la boîte à merveilles d'yali. Je vidais ma boîte à merveilles par terre, kan khouya fl ard. J'inventoriais mes trésors, kan ndal hsab fl kounouz d'yali. Un simple bouchon de porcelaine, tqdar tkoun ghir ghlaqa wahda, li msawba matalan nqoulou mel khazaf, msawba mel tayn matalan. Me mettez le sens en extase, katatini, katarji'a l'ihsas d'yali ftitan, katftinni, katkhallini nfakkar fchiya okhra. Quand je l'avais longtemps regardé, mais quand je suis fait, واحد مدة طويلة, j'en caressais. Alors, quand j'ai allumé had on hadi, quand j'ai allumé elle had un simple bouton de porcelaine. Voilà. Donc, bzaf talamid, les profs, car tout talamid ma kifahmou shadou, qui bqaw yessoulou fihom ou qui hasslou, fait que علاش انا كندوي عليهم بزاف هاد لي برونوم complément. Voilà. J'en caressais des doigts la matière avec respect. Mais il y avait dans cet objet un élément qui ne pouvait être saisi ni par les yeux, ni par les doigts. Une mystérieuse, une mystérieuse beauté rare, يعني جمال غريب, intraduisible, اللي ما نقدرش نترجمه. Elle me fascinait, كان كيفتني. Je sentais toute mon impuissance à m'en jouir, كنحس بعدم القوة ديالي وانا كنستمتع به pleinement. Je pleurais presque de sentir autour de moi cette étrange chose invisible, وانا كنحس براسي بانه كاين واحد الشيء غريب كيدور بيا impalpable غير ملموس غير محسوس que je ne pouvais goûter de la langue mais qui avait un goût et le pouvoir d'enivrer لما كنتش كنقدر ندوق بلساني ولكن كان عنده واحد القدره واحد القوه ديال اش واحد القدره انه يسكرني et cela s'incarnait dans un bouton de porcelaine. Ouais, chikamel fin kan. Kan ki tjissed liya fhad le bouton de porcelaine, fhad le bouton la hadi, li bghitou fhad sdfa, ou la hadi le bouton la, li hiya diel porcelaine, diel tayn. Et lui donner ainsi une âme, ou katatih rouh, et une vertu de talisman, ou katatih tal fadila, diel ash, diel wahad talisman, diel wahad hijab, ou diel wahad ta'wida, diel wahad shi'li wa sihri. Dans la boîte à merveilles, il y avait une foule d'objets hétéroclites. La boîte à merveilles, ديالي كان عندي واحد الاشياء اللي هي متعددة العناصر مركبة. Qui, pour moi seul, libre, lié à ma bouhdi, avait un sens, كان عندها معنى. غير انا بوحدي اللي كنعرف المعنى ديالها. Des boules de verre, des anneaux de cuivre, un minuscule cadenas sans clé, des clous à tête dorée, des encriers vides, des boutons décorés, des boutons sans décor. Donc, je trouve qu'il y a un, qu'il y a des boules de verre, qu'il y a des billets, des anneaux de cuivre, qu'il y a des chouettes, des nhas, un minuscule cadenas sans clé, qu'il y a un wahad l'qfel, blessé route, des clous à tête dorée, qu'il y a des masamer, bras, ديال الملون. Des encriers vides, كان عندي محبارات, أو المداد, القرعي تاع المداد اللي هما خاويين. Des boutons décorés, كانوا عندي, صدفات اللي هما ملونين. Des boutons sans décor, صدفات بلا لون. Il y en avait en matière transparente, كانوا عندي صدفات بلون ديالهم. Il y en avait, كنهضر عاوتاني على الصدف. هنا عاوتاني هاد اون, كدل ليا على بوتون. هاد لي بوتون هادو, كانوا en matière transparente, كانوا من مادة اللي هي شفافة. يعني بحال الجاج او ميتال من الحديد او لا
او ناكر او من بحال ديال ما عرفتش بالضبط الميت ناكر مي هو بحال ديال الطباسي بحال نقولوا ديال الطاوس بحال شي حاجه بحال هكذا يعني ملون ابيض وملون بحال اللي كنقولوا حنا المهم الدراري اللي غيعرفوها الناس كتلعب البي كيقولوا مثلا بي الحلو كيكون ابيض ما عرفتش بالضبط كيفاش نترجمها للعربيه دونك فهنايا الا رديتوا البئر من هنا حتى لهنايا نقدروا نقولوا مال الاول الا بغيتوا او من هنايا حتى لهنايا راه سيتون C'est une énumération. Chacun de ces objets me parlait avec son langage. كل حاجة كتهضر معايا بلو لونغاج ديالها. دايره هادي هنايا. Voilà, c'est une personnification. شنو هي la personnification? Donner à un être inanimé des caractères humains. كيفاش donner à un être inanimé des caractères humains? يعني كنعطي لواحد الشيء اللي هو غير متحرك اللي هو جامد كنعطيه خصائص واشياء ديال الانسان كنقولوا مثلا الحائط يبكي واش الحائط يبكي ما يمشي بكيف انا عطيته خصائص انسانيه فهنايا افي سون لونغاج لو لونغاج عند من عند الانسان سيتي لا مي سول زامي وكانوا هادو هما الاصدقاء الوحيدين ديالي فهادي تي سيتون بيرسونيفيكاسيون Bien sûr, j'avais des relations dans le monde de la légende, كانوا عندي علاقات مع عالم الأسطورة, avec des princes très veillants, مع فرسان, مع أمراء اللي كانوا بواسل, كانوا أقوياء, كانوا شجعان, et des géants au cœur tendre, وعمالقة بقلوب رئيفة, رؤوفة إلى بغيتو, بقلوب مثلا حنونة, mais ils habitaient les recoins cachés de mon imagination, لكن كانوا كيسكنوا في القنات المتخبية فين في الخيال ديالي كونت مي بول دو فير وبالنسبه للبي ديالي مي بوشون اي مي كلو مي بوتون اي مي كلو يعني الصدف ديالي وحتى المسامر ديالي ils étaient là كانوا هناك à chaque instant dans leur boîte rectangulaire في la boîte rectangulaire علاش كترجع هاد la boîte rectangulaire كترجع لها la boîte à merveille prête à me porter secours dans mes heures de chagrin كانت كتعتقني في اوقات ديال الحزن ديالي فهنا عاوتاني عندنا اش اون بيرسونيفيكاسيون كتعتقني في وقت الحزن دونك لو شاغران ما هي الا لا تريستيس Le lendemain du bain ma mère ne manquait pas de raconter la science à toute la maison في اليوم الموالي ديال الحمام ديال اليامات اللي كنمشيو فيهم الحمام ام ديالي ما كانتش كتفلت الفرصه انها تعاود شنو وقع في الحمام ام ديالي كتمشي تشتعلهم كتمشي تعاود كتمشي تتفرج وتجي تعاود شنو وقع في الحمام avec des commentaires détaillés وكتعطي تعليقات ليا مدققه détaillée ou abonder les traits pittoresques et les anecdotes اللي كانت كتعطي فيهم des traits misères وكانها نكت يعني كتعطي داكشي بالتدقيق بطريقه اللي هي مضحكه الميمي كانت كدير دي جيست كدير اشارات لي جيست دو تيل شريفه حركات ديال واحد شريفه كومي دون لو كارتي معروفه في الحي لا ديمارش دو تيل فوازين تصرفات ديال واحد الجار كان مي با ما كانتش كتحملها وهنا عاوتاني مي با سي اون ليتوت فوالا سي اون ليتوت parler avec éloge كنت كتهضر بمدح de la caissière de السيده اللي كتخلص ou se révolter contre les masseuses او لا كتمرد على لي masseuses اللي هما الطيابات ديال الحمام مثلا الناس اللي كيحكوا في الحمام ces autres miteuses هاد السمسارات هادو mère des calamités امهات المصيبات كل وحده كدير فيهم مصيبه qui stroquaient les clientes اللي كينصبوا على الزبونات sans leur apporter la moindre goutte d'eau blême et d'eau يعني كيتخلصوا من عندهم وما كيجيبوش لهم الماء الماء نهائيا باش يعوموا le bain mort était naturellement le lieu des potages des commérages بالنسبه للناراتور هذا المكان هذا كان واحد المنطقه ديال اش ديال الغيبه وديال النميمه ما صالح حتى شي حاجه من غير الغيبه والنميمه on y faisait connaissance avec des femmes كانوا كيمشيو غير باش يتعرفوا فيه هي راه الحمام faisait connaissance avec des femmes كيمشيو غير باش يتعرفوا فيه على الحمامات على النساء العيالات كيمشيو يتعرفوا على بعضياتهم فيه كي ما بيتي با دون لو كارتيي كيمشيو يتعرفوا على نساء ما كيسكنوش في الحي اون يا لو طون بور سو بيوريفي كو بور سو تينير او كورون دو سو كي سو فيزي سو كي سو ديزي كانوا بالقدر اللي كيمشيو يعوموا بالقدر اللي كيمشيو يكينوا فيه الخبار يعني كيمشيو يعوموا وكيمشيو يجيبوا الخبار ديال اشنو كيدار سو كي سو فيزي
et ce qui se disait, ou d'akchi li kitgal. Il arrivait qu'une femme chantait un couplet. Ou qui qabad mrat annahu chi mra katghni matalan chi maqta. Et le couplet faisait ainsi son entrée dans le quartier. Ou bah tariqa daksh li ghnat ou sida fil hammam katji l'om dieli taoudi fil dar kiwsal tal dar. Hiya wnat fil hammam ou l'ognia diala katwsal tal dar. Donc fana ra kanhadar kihadar le narrateur bwahed tariqa li hiya istihzaiya min la façon li min chi li kadir l'om dialo li hiya katnqol l'hadra. Deux ou trois fois, ma mère assista à de vrais crépages de chignons. Yani, l'homme d'Yali, marra ou l'ajout marra, l'homme d'Yali, sadfait, crépage de chignons. Crépage, ouak, un goulou, ch'ar crippé. Yani, ch'ar crippé, ou ch'ar moujaad. De chignons, y'a chignons, moi, qui doit l'ayalat, qui doit dire, ch'finja, qui doit, ch'finja, qui doit, y'a, alors, de crépage de chignons, quand je me vois, y'a t'natif. T'natif, t'as l'ayalat, j'm'en rate, tu vas t'hadar, lâche l't'natif. Donc, y'a crépage de chignons, c'est une métaphore, il a pris tout. Voilà, c'est une métaphore, la couleur d'yalat, l'ihna, ou l'ihna, qu'on s'est moi, lui. Donc, crépage de chignons. De telles scènes donnaient matière à des galas de comédie. Mais quand on dit les quatre fêtes, chier, quand on dit les galas de comédie, yani, quand on dit les halakat, dit le tahik, ou dit le comédie. Pendant une semaine, semaine à quand, là où il y a quatre outlina. Ma mère mimait devant les femmes de la maison, quand peut-être, tu dis le geste, quand peut-être, mette l'ina, ou de l'aïe, elle dit la maison, les amis de passage, ou t'aïe, elle dit la maison, mais les voisines, la dispute, yani, quand peut-être, outlina, jarat, la dispute, had, l'mdarbe, had, il y a quatre, had, le crépage de chignon. Et c'est phase multiple جميع المراحل متعدده ديالها. On avait droit à un prologue, كان عندنا الحق انه تمهيد وكانه مسرحيه كدير وكانها كتمثل لنا مسرحيه. Un prologue suivi de la présentation des personnages, متبوعه بتقديم الشخصيات, تقول لنا راه كاين هذا الشخص ومن بعد هذا الشخص هذا, chacun avec sa silhouette particulière. كل وحده كتقدمها لنا بالهيئه ديالها الخاصه بها, سي ديفورميتي فيزيك وبالمشاكل اللي عندها الجسمانيه ديالها, لي كاركتيرستيك دو سافوا وخصائص ديال الصوت ديالها, رقيق لايت كل وحده كيفاش كان الصوت ديالها, دو سي جيست اي دو سون روغار, يعني بالحركات ديالها وبالنظره ديالها. فهنايا الى جيتو من هنايا حتى لهنايا, هذه راه سي اون انيميراسيون. On voyait naître le drame, on le voyait se développer, atteindre son paroxysme. Donc, n'a qu'un choufou, drama, katbida, ou le katzel. On le voyait se développer, n'a qu'un choufou, ha, katpower. Atteindre son paroxysme, n'a qu'un choufou, katoussal dirwa diyala, katoussal qimma diyala. Fahnaya, adna, une gradation d'ouina aléa, fla vidéo li fait, la gradation que madamna en rouge. Et finir dans les embrassades, ou quand on a dit que c'est un petit fond d'arbre, soit qu'on a dit, bilboussen, ptanak, embrassade, ou dans les larmes, ou qu'on a dit bilbouquet. Ma mère remportait auprès des voisines un gros succès. On me dit, Ali, quand tu as un petit kbir, je n'aimais pas beaucoup, c'est une litote. Ces sortes d'exhibitions, l'excès de gaieté de ma mère était pour moi lié à de fâcheuses conséquences. Enfin, le nashat, l'excès de ma mère était pour moi lié à de fâcheuses conséquences. Fakan martabt dima binihayat li katkoun anda alaqa bil ka'ab w ta'as w l'huzn. Le matin, débordante d'enthousiasme, elle ne manquait jamais. Yani, le matin, débordante d'enthousiasme, elle ne manquait jamais, le soir, le matin, de trouver quelques motifs de querelle et de pleurs, de querelle, d'yalmdarba, ou de pleurs. Yani, comme le matin, et au sabah. Donc, le soir, voilà, elle a dit, c'est une antithèse. Alors, généralement, c'est ce qu'on bat de la couleur. Voilà. Voilà, c'est une antithèse. Allez, je vais te mettre le matin,
maintenant le soir. Après, donc le matin, débordant d'enthousiasme, yani ou yamali a bilhamasa, elle ne manquait jamais le soir, ma kanch katkhallini ha yom katfelch le soir de trouver quelques motifs de chorale. نتمنى انه تكونوا فهمتوا هاد لابارتي هادي اللي حاولت نجمع فيها ديزولي كانت طويله بزاف ولكن حاولت ندير فيها لا سيونس دو با مور كامله تقريبا دونك فلو با مور بالنسبه للناراتور ما كانش كيحمل لو با مور ما كيحملش شي لي دونك لا شوز كي لو مونتر لي هي اوروزمون هي سي سيونس دو با مور ايتي اسي رار بينتين انه لو ناراتور ما كانش كيحملو لو ناراتور كان بعكس الاطفال الاخرين ما كانش كيحمل لو با مور ولكن الاطفال الاخرين كان كيعجبهم لو با مور كان ايل ايتي ا لوغ اس كيف ما حنا شفناها بالنسبه لو ناراتور الحمام ما كان الا ما كان ديال لي بوطان ديال لي كوميراج كان مكان ديال الغيبه وديال النميمه والام ديالو ما كانتش كتمشي تعوم فيه كانت كتمشي تجيب فيه غير الاسرار والاخبار وكتبقى السيمانه كامله من بعد وهي كتعاود وهي كتمثل داكشي اللي كيوقع في الحمام وفي كل نهار كدوز نهار كله نشاط مع العيالات ولكن ملي كيجي الاب ديالو في العشيه كتحاول ديما تلقى شي سبب باش تنوض سكوندال وباش دير صداع مع الاب ديال سيدي محمد. اذا فهمتوا هاد لابارتي مزيان وعجباتكم وبغيتينا نكملوا عفاكم ديروا جيم وبارطاجيو مع لي زامي ديالكم. On a rendez-vous pour la prochaine vidéo. Au revoir.